Min mazlum vê vê. ڕاوەستە. کە ئەمە چی توێ؟ کاکە بڵی دەستە گۆریان نەدەی. ئەمشکم لەوە هەیە. لەوە هەیە. ئا. لە پێڵاوەکەی؟ بەڵێ. لەوی ئەو لای. ئەتوو ئازاد. وەڵڵا ئەگە هیچ لە هیچ بزانم دێ پاتە سوتاوێدا. خوای خو قایمە. دارە کاکە ئەمە شکەکم دەونی وە ڕاستی دایە ئەو هەم بۆ بگەڕێوە. ئێ. با گوڵی هەوەڵم لێدەم ئەوەم گوڵێک نەبوو. ئەوە نەبوو. کاکی من. ئەو دوو پێڵاوەت دەمێنن ئەو گۆریانەت ئەوێ ڕادەچن. ئیوا. ئەو دوو ماوە. هەموو بچن ئەوە. ئیوا. ئەو دوو پێڵاوەت دەمێنن. هەر ئەو دوو پێڵاوە. ئەو دووە. وەڵایی تۆ کا عەماد. گوڵی یازدەی دێنمەوە. جا دەبارک برم. دەڵێ سەوەتە مەوەتە خودا فەرمووی ئەوەتە هەموو ڕەستەی ئیمامەوە دێ خودا عەزیز.